السلام عليكم ورحمة الله وبركاته. بونجور تو المون، كديرين لاباس عليكم التلاميذ؟ هاني كلشي بخير، كنتمنى كامل تكونوا بخير ان شاء الله. وكنشكركم جزيلا الشكر الناس اللي كيتابوناو معنا في لاشين وكيديروا جيم وكيبارطاجيو مع الاصدقاء ديالكم. والله الا كنشكركم جزيلا الشكر. كنتمنى جيسبيغ تو المون ابوني ا ما شين سيل فو بلي. دونك هاد ليكزيرسيس هذا ديال العلوم الرياضيه، داكوغ، ثانيه بكالوريا، داكوغ، بيوف. دونك ان شاء الله على بركه الله نبداو نخدموا هاد ليكزيرسيس. قالك اكزيرسيس 1 سوا دون لو بلان كومبلكس لي بوا ا بي سي، داكوغ. دونك عندهم اللحق ديالهم هذا قالك مونطري كو لي بوا ا بي سي سون اليني، داكوغ. دونك اكزيرسيس 1 السؤال ديالنا هو قالك مونطري كو لي بوا ا بي سي سون اليني. دونك غنديرو قاعده ديال اللحق، يعني زد بي موان زد ا، داكوغ. هذه خاصها تحفظ بحال هذه، زد سي موان زد ا. كتكون اللي في كونكور، كتكون في بزاف ديال المسائل. يعني نديرو ديال زد باللحق ديال زد بي هو ان دومي بليس، هاد بليس خاص تكون مقاده مع السطر هذا، دو اي موان اي ديال ا ديال زد ا على موان زان ديال سي موان زان موان اي موان اي، داكوغ. اي تيغال كوا؟ تيغال ان دومي بليس اي على موان زان موان دو اي، تيغال كوا؟ تيغال كوا؟ نعملو بواحد ان دومي من هنا وغادي نسامبليفي وتخرج ليا اش؟ موان زان دومي ابارتيان ار. دونك شنو هو دروك؟ دونك لي بوين A B et C مالهم sont alignés. حاولوا خوتي تتفرجوا في الفيديو حتى للاخر وباش تجمعوا الافكار وتستافدوا مزيان وتفهموا، داكوغ. عندكم شي سؤال صيفطوا لي في الايميل ديالي، راه كاين في ديك البروبر. دابا عندي مشكل ديال لي كومونتير ديزاكتيفي، داكوغ خوتي. دونك نشوفوا ليكزيرسيس 2. قالك سوا دون لو بلان كومبلكس لي بوين ا بي سي. قالك ديتيرميني السؤال الاول ديتيرميني لي زافيكس دي بوين ا بي سي، داكوغ، ا بي سي. دونك السؤال هو هذا، نجاوبوا عليه. Donc l'exercice 2. L'exercice 2 la réponse est السؤال ديال الاول، الجواب ديال السؤال الاول la fixe du point A شنو هو زد A égal 2i 2 moins 3 pardon ديال B نقاط هكا B شنو هو زد B تيغال 1 بليس A ديال C شنو هو، يعني زد C تيغال 1 بليس 2 A، داكوغ. هادو هما اللي لحق. شوفوا لا كيستيون 2. السؤال الثاني كيقول لك ديتيرميني لا فيكس دي فيكتور ا بي. كيستيون 2 افيكس ديال الفيكتور ا بي شنو هو لا فيكس ديال بي موان لا فيكس ديال ا، ياك يتيغال زد بي موان زد ا. يعني زد ديال ا بي فيكتور يتيغال كوا؟ هي 1 بليس اي موان 2 موان 3 اي يتيغال 1 كوا؟ هي موان زان بليس 4 اي، داكوغ. شوف لا كيستيون 3.
La question 3 est déterminer la fixe de I milieu de le segment AB. Déterminer la fixe de I milieu de AB. حاول الشباب والتلاميذ تخدموا ليكزيرسيس اولا داكو خدموه اولا يشوفوا الكوريج ديالو الله يجازيكم بخير باش تحاولوا تستافدوا اكثر فاكثر. دونك كيستيو 3 نبدلوا اللون نديروا هذا اللون قالك زد اي زد اي اتيكال كوا هي زد ا زائد زد بي على 2 لو ميليو. هادشي كنا درناه في الكاتريام كاع على داك المنتصفات وفي لي كوردوني وداك الكوبل داكور كتعقلوا عليه. يعني 2 موان 3 اي بليس 1 بليس اي على 2 est égal, après le calcul est égal 3 sur 2 moins i. D'accord? Sur la question 4, je pense, elle montre que les points A, B et C ne sont pas alignés. Montre que les points A, B et C ne sont pas alignés. Donc, je fais de la question 4. Donc la question 4. La question 4. Donc on montre aligné ولا ماشي aligné. يعني Z C moins ZA على ZB moins ZA est égal quoi? Est égal 1 plus 2A moins 2 moins 3i, d'accord, elle a 1 plus i moins 2 moins 3i est égal à quoi? Est égal à moins 1 plus 5i, elle a moins 1 plus 4i, d'accord. Donc est égal quoi? Est égal تساوي خاصك تكون تحت من تساوي داكور. دونك نديرو هذا الكسر يعني موان 1 بليس 5 اي فوا غنضرب في الكونجيغي ديال الدينوميناتور موان 1 موان 4 اي على موان 1 بليس 4 اي موان باردون d'accord. Donc est égal octobre fois moins 1 moins 4i est égal كنحاول ندير الكالكيل عندي باش ما نطولش الفيديو داكوغ. نتوما حاولوا ديروا الكالكيل توقفوا الفيديو حتى تشوفوا الكالكيل وتشوفوا 1 بليس 4i moins 5i moins plus 20 d'accord على moins 1 au carré moins 4i au carré d'accord. هذا ما كاين حتى شي حاجه هنا. donc est égal quoi? est égal 21 moins i على 17 على égal 21 على 17 moins 1 sur 17 i. donc هذا n'appartient pas le R d'accord. donc شنو هو la conclusion? donc les points A, B et C malhom ne sont pas alignés. d'accord. دونك الاخوان شوفوا ليكزيرسيس عفوا سميتو
La question 5, quelqu'un a déterminé la question 5, déterminer le barycentre de A, de B-1, C3, d'accord. السؤال هذا déterminer le barycentre de A, de B-1, C3, d'accord. donc نشوفوا نديرو لي كوريجي. question 5 donc le barycentre le barycentre de A 2 B moins 1 ou C 3. donc ZG est égal quoi? est égal alpha fois ZA plus bêta fois ZB plus gamma fois ZC. donc alpha plus bêta plus gamma est égal اثنان ZA moins 1 fois ZB plus 3 fois ZC. d'accord. elle a 2 moins 1 plus 3. 2 fois ZA moins 1 fois ZB 3 fois ZC على la somme ديالهم. d'accord. donc est égal quoi؟ donc نعوضو 2 نعوضها بالZA 2 facteur 2 moins 3i moins 1 plus i, d'accord, plus 3 facteur 1 plus 2i. Elle a quoi? Elle a 4. Il est égal quoi? Il y a 3 sur 2 après le calcul moins 1 sur 4 i. d'accord. السؤال الموالي السؤال الثالث قال déterminer l'affix des points D pour que le quadrilature ABCD soit un parallélogramme. donc la question 6. la question 6 donc ABCD est un parallélogramme si et seulement si AB, le vecteur AB est égal vecteur DC, c'est-à-dire ZB moins ZA est égal quoi? ZC moins ZD. ركزوا مزيان. donc ZD est égal quoi? ZC plus ZA moins ZB. on déduit on remplace en plaçant remplacement par les données d'accord. ZD est égal quoi? ZD est égal quoi? Et 1 plus 2i plus 2 moins 3i moins 1 moins i est égal 2 moins 2i. 1 plus 2i plus 2 moins 3i moins 1 moins i est égal 2. d'accord. donc على سلامتكم
كنتمنى تكملوا الفيديو ان شاء الله حتى الاخر، غادي يعجبكم بزاف هذا الشيء. كنشكر الناس اللي كيتابونوا معنا في لاشين وكيفعلوا الجرس وكيبارطاجيو مع الاصدقاء ديالهم. خوتي الكرام، خوتي العزاز، عندنا واحد الاكسيرسيس زوين بزاف غادي يعجبكم. كيتحط هذا حتى في الاولمبياد، حتى في بزاف. دونك هنا الاكسيرسيس كما كتشوف قال لك l'exercice قال لك démontrer que ان s est égal racine 3 plus i à la puissance de 1 plus 1 moins entre parenthèses i moins racine 3 à la puissance de 1 plus 1. داكور. دابا هذا الكونجيغي ديالو هو هذا. داكور. انا نفس الاس غير ديك موازا. وهنا قال لك ايش؟ est un réel quel que soit n appartient à n. D'accord. Donc démontrer que n s est égal à شيء est un nombre réel. ياك est un nombre réel. D'accord. هكاك. دابا تشوفوا لا كوريجي ديالو moins racine 3 à la puissance de n plus 1 est égal quoi؟ هذه اولا est égal، غنعمل بواحد موان خرجها من هنا تولي هذه هي الراسين 3 موان اياك على بيسونس دو ان بليس ان. هادي اش كتساوي؟ هي موان زا على بيسونس دو ان بليس ان فاكتور راسين 3 موان اي على بيسونس دو ان بليس ان. داكور. دونك اي moins racine 3 à la puissance de n plus 1 est égal moins racine 3 moins 1 à la moins i عفوا moins i à la puissance de n plus 1. من جهة هاد المو هادي ها هي من جهة كار moins 1 à la puissance de n plus 1 est égal اش moins 1 اللي بيكون كون انت هذا عدد فردي بيكون تبد بليس 1. داكور. حنت درتي كاع زيرو هنا يعني ان كتساوي زيرو يعني بقات موان درتي 2 4 هي 5 دونك كما كان ديما الموان. داكور. donc quoi donc s est égal racine 3 plus i à la puissance de n plus 1 plus racine 3 moins i à la puissance de n plus 1. D'accord. Donc on va le conjuguer s conjugué ديال هو شنو هو هادشي كونجيغي ديال هو racine 3 plus i facteur de n plus 1 plus racine 3 moins i à la puissance de n plus 1 ودير حتى واحد لو كونجيغي بحال هكا لو كونجيغي ديال. داكور. دونك يتيكال هادشي يقول لك هو لو كونجيغي هو الراسين ديال 3 بليس اي à la puissance de n plus 1 كونجيغي ديال بوحدو هي موان. داكور. الراسين اي موان racine 3 d'accord à la puissance de n plus 1 conjugué. دونك خوتي العزاز دونك لو كونجيغي كاين واحد المو هنا. داكور. ردوا لها البال كاين واحد المو هنا وهنا بليس 1. داكور. بعد ما راجعت كنت خاطئ ولا شي حاجه. دونك نكملو. دونك اس بار عفوا اس بار est égal يدخل هذاك البار لداخل. داكور. راسين 3 بليس اي يدخل هذا لداخل. داكور. دو ان بليس 1 موان موان اي موان racine 3 بار دو ان بليس 1. دونك هنا كانت موان. داكور.
الراسين 3 لو كونجيغي ديالو هو موان، غيولي موان اي بليس ان بليس، كانت الموان هي بليس، دونك هي الراسين 3 موان بليس ان à la puissance de n plus 1. d'accord. دونك اش دونك خرج لينا هذا كيساوي الاولي، يعني اس كتساوي لنا اس بار امبليك اس. شنو هو اس؟ شنو هو اس؟ اي بيان ان نومبر ريال. شكرا جزيلا للتلاميذ، وكنشكركم جزيلا على التتبع ديالكم وعلى المجادلات اللي كتبدلوها. دونك كنشكركم جزيلا، حاولوا تابوناو معنا في لاشين وتبارطاجيو مع الاصدقاء ديالكم، والله يعطيكم الصحه وانا في خدمتكم ان شاء الله. هذا كيزيد يحفزني وكيزيد كنولي عندي ديك الموتيفاسيون باش نعطي اكثر، والله يوفقكم والنجاح ان شاء الله لكم.